ناظرين، ڪارساز سانحي جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ لاء پيپلز پارٽي پاران ڪراچي جي جناح باغ ۾ جلسو منعقد ڪيو پيو وڃي. ان موقعي تي پي پي اڳواڻن آواز ٽي وي جي رپورٽر عامر سپرو سان ڪهڙا ويچار ونڊيا آهن، اچو ته ڏسون. جي ناظرين، هينئر اسان موجود آهيون باغ جناح ۾ جتي پاڪستان پيپلز پارٽي جي طرفان يوم شهداء جو جلسو ٿي رهيو آهي ۽ هتي اڳواڻ پهتا آهن. اچو ته پاڻ ڳالهه ٻولهه ڪيون پيپلز پارٽي جي اڳواڻن سان ته انهن جو ڇا چوڻ آهي. اڄ عوامي ريفرنڊم هوندو. موجوده نااهل ناڪام حڪومت جو، جنهن هن قوم کي مهانگائي جي سونامي ۾ ڦاسائي ڇڏيو آهي ته ڪارساز جي شهيدن کي سلام به هوندو ۽ موجوده حڪمرانن جي خلاف عوامي ريفرنڊم به. 14 سال هو گئي هين ليڪن جو جو اس جگه پي ٿا اس ڪي ليي خاص طور پر اور جو نهين ٿا اس ني مناظر جو ٽي وي پي ديکي هونگي يي بھلايا نهين جا سڪتا ڪي ڪس طرح ايڪ ملڪ ڪي دو مرتبه منتخب وزير اعظم ڪي ساٿ جو لاکون افراد ٿي انهين گھير ڪر جو هي انڌيرا ڪر ڪي شڪار ڪيا گيا هو. بلاول ڀٽو زرداري ڪي جماعت پاڪستان پيپلز پارٽي واحد پارٽي هي جو تمام پاڪستان ۾ بيروزگاري، مهنگائي اور غربت ڪي خلاف آواز بلند ڪر رهي هي. بلاول ڀٽو زرداري اس وقت اميد ڪا سورج هي اور وو يهان سي يي پيغام دينگي ڪي 18 اڪتوبر ڪو جو پيغام بي بي ڪا ٿا وهي ميرا هي وهي چلن ميرا هي اور آپ ڪو هماري ساٿ چلنا هوگا. हमें तवक्को है कि आज पाकिस्तान की सियासी तारीख का एक सबसे बड़ा जलसा आम होगा। चेयरमैन बिलावल भुट्टो ज़रदारी शुहदाए कारसाज़ को खिराज अकीदत पेश करने के साथ साथ मुल्क की सियासी सूरत हाल पे इंतहाई अहम खिताब करेंगे और वो आगे का लाहे अमल देंगे इसमें। जी, पाकिस्तान पीपल्स पार्टी जे अॻवाणनि जो चवणु आहे त ही जेको योम शुहदा जो जलसो आहे, इहो तारीख़ी जलसो आहे। चेयरमैन बिलावल भुट्टो जो खिताब हूंदो, उहो अहम खिताब हूंदो। जी।